Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi Rabbil alemin. Ve salatu ve selamu ala Resulina Muhammedin ve ala alihi ve sahbihi ecma'in. Esselamu aleyküm ve rahmetullahi ve berekatuhu. Tamaşavanın aziz, di barnamak Siyera Nebi yek nû em li pêşberî wane. Di barnama xwe îro inşallah em ê bahsa sala hicretê pêncemîn hadîse û bûyerê sala hicretê pêncemîn govkar hatiyê inşallah em ê wan hadîse û bûyera pêşkêşî we bikin. Tamaşavanên hêja Peyxemberê İslamê Hazretî Muhammed sallallahu aleyhi ve sellem piştî herba Mustalliq şuxa gazwa Mustalliq bi serfirazî qediya bû. Resulê Xweda sallallahu aleyhi ve sellem di vê gazwê de gelek ganîmet bi dest kiribû. Keça zarê Mustalliq Cûyriye bi Cûyriye re zewicî bû. Mervantiyek bi zarê Mustalliq re danî bû. Ev herb bi serfirazî qediya bû. Zarê Mustalliq qismekî wanî pir îman xweda û Resulî wê anî bû. Yê mabû jî terka neyartiya İslam û Peyxemberê İslamê kiribû. Piştî herba Mustalliq Peyxember sallallahu aleyhi ve sellem zîvirî bajarê Medînê. Şuxe serfiraziyê artêşa İslamê di hem li bajarê Medînê hem jî ji dervî Medînê bi zora ehlê kufr û şirkê diçû. Çünkü Medîne digel 5 sal ser hicreta Peyxember aleyhisselam re bihirî bû, bi carekê teslîm nebû, Müslüman nebû. Resulê Xweda sallallahu aleyhi ve sellem bi hicreta xwe re peymanek aştiyê xelkê Medînê re nivîsandibû. Ser wê peymana aştiyê jî ew û xelkê Medînê di hundir atmosfera ewîn û aştiyê de jiyana xwe berdewam dikirin. Lêbelê li bajarê Medînê hê Yahudî hebûn, qismek ji xelkê bajêr hê li ser dînê xwe yî şirkê bû, îman nanî bû, dem dem bi serfiraziyê artêşa İslamê aciz dibûn. Ji bil xelkê Medînê jî li Cezîra Arebistanê Yahudî hebûn, müşrikê Qureyşî hebûn, qebîla Gatafan hebû. Yani di Cezîra Arebistanê de bi tevatî sê hêzê xurt hebûn, ji bil Müslümana sê hêzê xurt hebûn. Avanayek jê Yahudî bûn di Cezîra Arebistanê de berê qismekî wan li Xeyberê dijînin, qismê de li Medînê bûn, qismê de jî li derdora cezîreyî cuda li gund û bajarê wê cuda, bajarokê wê cuda jiyana xwe berdewam dikirin. Lêbelê yê pir li Xeyberê bû. Xeyber di wê serdemê de bo Yahudiya wekî kel hakê bû. Îro İsraîl çiqas di coğrafya İslamê de talûkakê ji bo İslamê û Müslümana. Di wê serdemê de Xeyber jî ji bo bajarê Medînê jî ji bo rêxistinê ji geyrî Müslümana jî talûkak wiha bû ji gelê Ereb re. Qismekî Yahudiya li Xeyberê dijînî, qismê de li Medînê bû. Li Medînê sê malbatê wan hebû. Qebîla Qaynuqa, qebîla Nadir û qebîla Qureyza. Piştî herba Bedrê Peyxember aleyhissalatu vesselam bi sedem îxanet kiribûn. Zarê Qaynuqa ji Medînê derxistibûn. Piştî herba Uhudê dîsa bi sedem îxaneta wan Resulê Xweda sallallahu aleyhi ve sellem qebîla Nadir ji Medînê derxistibûn. Ev zarê Qaynuqa û Nadirî got ji Medînê derketibûn, qismekî wan çûbûn li Xeyberê bicih bibûn. Qismê de jî li Cezîra Arebistanê hinek çûbûn Şamê, hinek li Cezîrê bela bibûn. Yani me got sê hêzê xurt hene li bajarê li Cezîra Arebistanê. Yek jê Yahudî bûn, me got kelhawan Xeyber bû. Yê dudiya müşrikê Qureyşî bûn.
مشروک قریشی دوی سردمه ده برێژی مەبەحسا ڕەوشاوانی جەزیرە دەکرد بوو حەوجە ناکەم دووبارە بکەم بە کورتاهی ئەزێت بیرەواریاوەت بینم مشروکێ قورەیشی احترامەکوان دناوا گەلێ عەرەبدا هەبوو چما چونکی لەگۆر گەلێ عەرەب مشروکێ قورەیشی محافظێ کابێ بوون خزمەتکاری بەیتوڵاهێ بوون حتا لەگۆر باوەریە عەرەبا گۆجل ji قورەیشیا نەکڕیانە و جلێ خوا di teşbihê xeta nebe wekî îro ihrama heta got ew cilê qureyşiya li xwe nekirana baweriya wan de heca wan nîvco dima qebûl nedibû ihtiramek wan qedr û qîmetek wan di nava gelê Arab de hebû ji bo muhafizê Beytulahê bûn bû çavî lê dinarîn û hem jimarek wanî giring jî di nava Arabat hebû çunkî قریشی ده بافکه خوی پنجمین ده قصای بن کلاب ده همو دبون یک یعنی پر نس مروی هفبون دناوا گله عرب ده دوی سردمه ده مروانتیه بوی رنگی جی قیمتلی بو قیمت بود ناوا عرباده او جی دناوا عرباده هزک خوی پیو بون قسمه سیا قبیله غطفان بو قبیله غطفان جی هم شروان خوا نزی 5000 شروان وان یه چکدار هبون هم جی هلا جماره دید نوا عرباده جیه کیوانی گرینگ هبو جی غیری اندامه قبیله جبر گو خورد بون پیگرتیه و قبیله جی هبون پیگرتیه قریشیا جی هبون یه غطفان جی هبون یه یهودیه جی هبون جبر و یکی روشا جزیره عربستانی سیاسی وان هر سه قبیله لهف بار دکر یعنی یهودی قبیله قریشیا قبیله غطفان شاید صحبت خوی پیشروجه دامه ببینن گود صلحا حدیبیه ده هر اف قبیله عربایی بچوک عشیره وان هر هنکا جوان هزا خب هنکا گرتی به هجرت کرنا پیغمبر علیه صلات و سلام یا مدینه مسلمان جبون هزک او جبون خدی پیو دولت اکوانی بچوک چه بو به دولت بچوک قانونک اساسی بکار آنی بون اف قانون آوانی اساسی بنجی و دبند بون به رسول خدا صلی الله علیه و سلم هما بچونا هجرته وره بیاهودی اره مشرک مدینه ره اف قانون اساسی نویسان و پیمانک آشتیت نواخد دانین جبر وی که به هجرت ره هزک چارمین رخستنک چارمین دناوا عرباده بکار هاته بو او جی رخستنا او رخستن جی پیغمبر اسلامی و اصحاب خبو دی جزیره عربستان ده ادی هزک وان هبو قوتک وان هبو یعنی دنگا جزیره عربستان وان هر چار قبیله هر چار رخصنا دنگا جزیره عربستان لسر پیاده هشتن منفعت سیاسی دوی سردمه ده وکه یه ایرو هر رخصتنه که هر هزک اویگو نهاما بحثاوان کر به برخواه دکشان چونکی ده علاقه و تیکیلی نتوی ده یه دولتا حوالتی تونه ده علاقه و تیکیلی نتوی یه دولتا ده هی بهتر منفعت هی کی جان دولت کی جان حس کی جان رخصتن منفعت آن لکیره به لگور منفعت آخه گاوه خداویج پیشیا خود بینه و گاوه خداویجی هلبت دوی سردمه او هزه گو مبحثاوان کر او جی لگور منفعت قبیله خواه لگور منفعت حرم خواه لگور منفعت یه دولت خواه وان جی سیاستک دشوپاندن جزیره عربستان جی پشتی اف سرفیرازی ارتشا اسلام گل سرهف سرفیراز بود بدره ده چند غزوه ده هنک سریه گو پیغمبر علیه صلات و سلام او ند نافده بو اصحاب خواه برای دکرن دوانا ده اف سرفیرازی ارتشا اسلامی گلک بزورا وان حس و قوته دنی گو مناوه آن جمارد یهودی بون
müşrik Kureyşi bun û qabîla Gatafan bun ev serfîraziyê artêşa İslamê gelek bi zorawan çû. Çima bi zorawan çû? Çünkü sohbetê borî jî meanîn ziman ev rêxistin textê xwe îxtîdara xwe li ser xûn û xebata mazlûma damezrandibûn. Heger artêşa İslamê ev serfîraziyê wê berdewam bikira û ev serfîraziyê wê di nava gelê Ereb de berfireh biva dihat mana got wê erdnê nû têketa bin tehekuma Pêxemberê İslamê û eshabê wî. Çi çaxa got erdê nû diket bin tehekuma wan Resulê Xweda sallallahu aleyhi ve sellem ji ber got yani piştgiriya mazlûma dikir, nedihişt zulüm û zorî li mazlûma bêkirin, nexwasim jî nedihişt koledar û zalim xwîna mazlûma bimêjin û nedihişt destûr neda got koledar û zalim textê îxtîdara xwe li ser xûn û xebata mazlûma ava bike. Helbet ev serfîraziyê wî li hesabê zalim û zordar û koledarê Cezîra Erebistanê nedihat. Kî bûn vana? Yahudî bûn, evana müşrikê Qureyşiya bûn. Ji xwe di sohbetê borî jî meanî ziman di tu demadê, di tu serdemadê zordar û koledara yani ew pûtê got hebandinê bi rastî ji wan re îbadet nekirine di paş van pûta de paş wan baweriyê xwe de xwestinê xwîna mazlûma bimêjin, xwestinê hebûna mazlûm û mustezaf û bêkesa ji wan bidizin û li ser wê hebûna wan îxtîdara xwe berdewam bikin. Di vî warî de ev serfîraziyê heta sala nubûwetê pêncemîn got Resulê Xweda sallallahu aleyhi ve sellem û eshabê xwe bi dest kiribûn gelekî bi zora ehlê kufr û şirkê diçû. Di vî warî de yê pêşîvantiya neyartiyê kirine di Cezîra Erebistanê de em du kesa du hêza li pêş dibînin. Yek jê müşrikê Qureyşî bûn, ya din jî Yahudiyê Xeyberê bûn. Van her du rêxistina baş dizanî got Resulê Xweda sallallahu aleyhi ve sellem her serfîraziyek wî ji bo bidawîbûna textê wan, ji bo bidawîbûna îxtîdara wan gavek nêstir dibe. Ji ber vê yekê piştî herba Mustaliq li gor rîwayeta dibe rojekê Yahudiyê Xeyberê dibe xop xwe dibin serokê xwe dibin komandariya serokê xwe de li hev kom dibin û dibe ev serfîraziyê artêşa İslamê xop hev re dinirxînin. Çima? Çünkü wan baş dizanî got roj bi roj ev serfîrazî ev zaferê İslamê roj bi roj nêzî Xeyberê jî dibe rojek wê roja Xeyberê jî werî ev zulma wan ev neheqiya wanî got li Xeyberê bikar anîne wê rojekê bidawî bibe dengê mazlûma nexwasim zafera mazlûma textê zalima di qulupîn û roj bi roj pêş vediçe. Ji ber vê yekê dibêje Yahudiyê Xeyberê li hev kom bûn û şêwirîn gotin em ji bo pêşveçûna dewleta İslamê bisekinînin em çi bikin? Dibe şewrek dirêj bi hev re kirin di encamê de dibe qarar dan got ji bo pêşveçûna Muhammed û hevalê wî em bisekinînin lazim e em herin li Mekkê bi Qureyşiya jî bişêwirin. Çünkü Qureyşî jî neyarê Muhammedin. Heta di neyartiyê de li pêşiya me jî. Çünkü Muhammed di encamê de ji nava wan derket. Ew pûtê got bi sed sala heban dibûn Muhammed ew pûtê wan înkar kir. Dînê bav û kalê wan înkar kir û dînekî nû anî. Dibe pêşîvanê Yahudiya rêspiyê wan, eşrafê wan gotin lazim e em herin bajarê Mekkê
به اشراف قریشیا ره هفدیتنه بکنو وان بدگومانی خواه جه اشراف قریشیا ره پیشکش بکن. تماشاوانین عزیز دبی سالا نبوتی سالا هجرتی بنجامین پشتی غزوه بنی مصطلق دبی جواتک یهودیا جبو وان ارمانجی خواه را دبن خیبری دیدن ری راست بری خود دن مکه دچن به ابو سفیان کره حرب ره هفدیتنه دکن. شخوا ابو سفیان بن حرب پشتی باوه خو حرب کاری قریشیایی سیاسی دشوپاند. کاری قریشیایی سیاسی دست مالباتا امویه ده بو. اموی دوی سردمه عسکریا قریشیا تف دمشاندن. ابو سفیان جید ویواری ده هم وکی سرباز عسکر بو و جهلادت جی وکی سرک وزیر دولتا شرکه یا مکه بو. هما دی جزیره عربستان ده تشتی گو قریشی علاقدار دکرن چه هوا سروک قبیله خلوی دگرد دشون بیر هفدیتن دکرن چونکی پشتی هاشمی اقتداروان به هجرت مکه بداوی بو. چونکی حتی پیغمبر علیه السلام هجرت نکرجی اقتدارا باجر دست هاشمی آده بو. هاشمی آجی نوا هاشمی آجی عبدالمطلب پشتی مرنا عبدالمطلب کوری زبیر پشتی کوری زبیر ابو طالب جهلکت دیگل پیغمبر علیه السلام پشتگیری آوی دکر پشتگیری پیغمبر دکر جهلادت جی سروکاتیا قریشیا ابو طالب دکر و سروکو رایدار و نونری قبیله گو چاقا دهاتن با ابو طالب را هفدیتن دکرن گو کاری عسکری یه گو عسکر علاقدار دکر هوا دیسا دسته ابو سفیان ده بو. لیبالی به هجرت کرنه اف اقتدارا هاشمیایی لمکه بداوی بو. هبتر قبیله امویه و هبتر مخزومی دویواری دل پیش بون. دنوا مخزومی آجی ولید بن مغیره سرک وزیر دهات دیتن. ابو سفیان جی سرباز عسکر دهات قبول کرن لبا گل عرب. هبتر وان هر دو قبیله اف کاری قریشیا بکارتانین. تماشاوانین هجا دبی اف هیئتا یهودی خیبری دچین مدینه دچین مکه ببورن دچین مکه به ابو سفیان کره حرب هفدیتن etkin. و ها دبیجن جه ابو سفیان ره دبین ای کره حرب ام دواری نیارتیاتی محمد و حوالیوی ام تگلکی بعزم و قرار دبینن جبرگو ام تبعزم و قرار دبینن خیبر مداره ام هاتن لفیر بتر مهفدیتن کر ای ابو سفیان کره حرب ام هاتن جبو تکلیفنا لطبکن. معلومه محمد و حوالی خواه چاوا دینه باو و کاله و شرمیزار کرن و لومان هر وها هنکی خب دینه مجیده که شخوا پیو کسکی جزیره عربستان قبول ناکه مصیبت گرینگ جبو زاره اسرائیل جی ام هاتنه ام تخوازن بتر سر شرطنا با آخوون. ابو سفیان دبی کرم بکی شرطه خو بیجن دبی ای ابو سفیان تحزه که بنجی حب قریشی yani ye peşkeşe Kureyşya ye rispiye wan gazi penci Kureyşi bike ye rispiye Kureyşya em jî val ser navê qebîla xwe zarê İsraîl hatine tu hez dikî em û pêncî kes ji qewmê te em ê herin hewşa Kabê pişta xwe bidin dîwarê Kabê û em ê hev risûm bixwin got em ji bo neyartiya Muhemed tifaqek got em bikar bînin di warê wê tifaqê de em ji paş hev venagerin em pişta xwe nadin hev piştî got me pişta xwe da Kabê û bi hev re sûn xwar
جبو گو قنیاتا مل هفرونه ام پشت هفنا گرن امی بهفر سون بخون اگر تجمع باور ناکه گازی پنجی مروی خوشی که امی هرن سون دکوها بخون ابو سفیان دبی نخیر دبی سوزه گوهم بدن پیمانا گوهم بدن دوی واری ده ازی جوا باور بکم پاشه ابو سفیانه کره حرب دبی یهودیار دبی اون چیز متخوازن یهودی دبین هگر تو حزب که ای ابو سفیان جو قریشیا هنک مروف چکدار آماده بکی زار اسرائیل جی امی هنک مروف آماده بکن هنکی چکدار لشکر و امی دشواره نیارتیا بو محمد ره امی پیشیوانتیه بکن یعنی برا قریشی دوی واری ده پیمانه بده گوی پشتگیری آمه بکی ام جی پیمانه دیدن امل ناوا ال و ازبت و عشیر عربستان نخاسم جی یه در دورا مکه یه در دورا مدینه یه در دورا خیبره یه گو هی بهتر نزی محمد و علاقه وان و محمد بهتر برگه وان سرافایی علاقه وان بهتر دچون و هاتنه دهی امل ناوان بگرن امی رخصنه که آماده بکن و امی بسر مدینه ده بگیرن افجار امی محمد و حوالیوی جدار ددینن هم هونه قریشی جه خلاص بن هم جی زار اسرائیل امی بجاره کی جه پاک ببن جه خلاص ببن بوی رنگی تماشاوانن هجا دبیجه یهودی ابو سفیان قانع دکن شو ابو سفیان پشتی بدری بلکی yani belki hinki dile xwed herba Uhudê de rehet kiribû miradê xwe îcra kiribû lê belê piştî Bedrê ew li gor wan ew egît û eşrafê wanî got di Bedrê de hatin kuştin belkî hîn ew kîn û hesûdî hîn wan rabû ew qehra wan belkî hîn netefiya bû çünkî پیشیا خو مروکی پیشیا خو دید مروکی باقل بو او جی باوی و حرب جی زاری وی جی انسانی باقل بو پیشیا خو دیدن زو درنگ باش دزانین گو محمد و حواله خو روزه که محقق و جوان الگوروان و به استنگک و به پرسگریکک هری مزن جبر وید خواستن هگو اف نخوشی لگوروان گو مزن نبوی گرینگ نبوی دارش بینی ده ببرن و نهیلن محمد و حوالی پیش و بشن جبر وی که اول جزیره عربستان جبون نیارتیا رسول خدا و اصحابی وی لچروس که کدگر یان بلکی لگولیه داره کدگر یان گو دسته خوابا وینه بلکی ل جواکه که بلکی لرخصنه گو پیشوانتیا وی کاری بکن دگریان چونکی وان چند جارا جرباندن جبو دولت اسلام اجدار ودینه بس سرفراز نبون دوی جرباندن آخده هر جاری یا به مغلوبیت گرینگ مغلوبونو وگریان ولاته خواه یا جی نیویره ده ترس خدا خست دلیوانو وگریان مکه یعنی دوی نیارتیا رسول خدا ده ابو سفیان او مروف خوا و قریشی هر چی خواست دلخواز بون جبو گو مدینه اجدار ودینن لی بلی دناری نوانده او بتنه دوی نیارتیه ده سرفراز نابن و جاره یهودیا بلکی تکلیفک گلکی گرینگ جوان رانی لگوروان بلکی اف تکلیف لباد لیوان گلکی بقیمت بو چونکی یهودیا پیمان دادن دگو و حربه ده امی هم جبو مصرف حربه امی آلیکاریا ارتشا گوبه آماده کرن آلیکاریا وانی آبوری امی بکن یعنی یا اقونومیک مصرف حربه جی لخواد گردن یهودی جبر دولمند بون هم جی دگوتن امی ایل و ازبت و عشیر عربا امی بینن سر هفت اتفاقا کدنا بین عربا ده امی بکار بینن هاو
هون جی دوی واریده پشتگیری همه بکن چکدار نابدن ما دوی واریده هون جی جماره ببین پیبار و عالیکار اف تکلیف به ابو سفیان گلکی معقول هات ابو سفیان جوان رگو شهلامنده راحت بن هون دستگولن هرن ال و ازمت عربایده قانع بکن هلبت از هم بچکدارا پشتگیری آوا بکم هم جی لگور ما بگرتی قریشی آیگو د جزیره د دجنن از جی لگور خوات که بکم و گازیوان بکم اما جی دوی واریده چه المکهده هلبت اما وان وصفه خو بکار بین زار اسرائیل وکی هر چاغو وقته وکی هر دمه چاوا گو yani درجیا تاریخ de نیارتیا نبوت نیارتیا مقام نبوت کرنه درجیا تاریخ چاوا گو پیغمبر گو جوان راحت بو او پیغمبر شهید کربون دروجه که لگور روایت داده بیجی هفته پیغمبر شهید کرن چاوا درجیا تاریخ de چه دما گو مقام نبوت منفعت وان بو تعلقا گرینگ و نیارتیا نبوت و مقام نبوت کرنه و دمشی و جارشی لجزیره عربستان او پیغمبر گو مزگینی آوی دی کتاباوان دیجی هات بودان گو جی زاروکه خو بهتر زانی بون محمد قاصد خدایی جبو وی جهولی راکن جبو فکریات توحید نهیلن لجزیره عربستان بلا ببه و جارشی وکی هر دمه وکی هر وقته دنیارتیه ده پیشیوانتیا گلا کرن دنیارتیه ده بون پیشیوان جبو توحید و پیغمبر توحیده یهودی خیبره و جارشی بلکی تاریخ دوباره دکر و جارشی جبو پیغمبر اسلام حضرت محمد صلی الله علیه و سلم جهولی راکن تشته گو جوان هات تخسیر نکرن و لسر عول چون جم قریشیا پاشه لسر ال و ازبت جزیره عربستان گریان جبو گو ارتش خورد آماده بکن جبو گو مدینه جاره که بجاره که جدار دینن جبو گو توحید بتفینن و او شرکا پرجلبی گو اینکارا باوری آوانجی دکر اینکارا کتاب و توحید آوانجی دکر جبو گو دی سابقن حاکم دنیارتیه ده یهودیا پیشیوانتی کریه بله تماشاوانین هجا دما جبو برنامه ما هاتبو وقتاندن بداوی بو هون حزکن امجی صحبتا خوال ورقود بکن ده برنامه ده یا پیش روژه یا پیشیامه انشالله جیگو امانه امی صحبتا خو بردوام بکن ایرو ام هاتن داویا دما برنامه خو حتی هفگیشتنا برنامه کی ده امانتی خدا بن بمینند خیر و خوشیه ده السلام علیکم و رحمت الله و برکاته